الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمامیں تعریف اللہ رب العزت ءِ واسطہ آں کہ آ تمامیں جہان ءِ جوڑ کنوکیں و جن و انسان آئی ءَ جوڑ کتگاں وتی توحید ءِ واسطہ، و درود شریف رسول صلی اللہ علیہ وسلم ءِ واسطہ کہ سجیں کائناتانی رہبریں و رحمتے سجیں سرزمین ءِ واسطہ۔ نہ عزیزاں، ہنچو کہ شما سرپدے، صحابیاں 6 ماہ پیسر، رمضان ءَ چہ 6 ماہ پیسر دست چست کتگاں اللہ رب العزت ءِ کرا، ہمے دعا لوٹتگے کہ مارا اے مبارکیں ماہ ءَ ہست و سلامت بکن۔ پرچا ہست و سلامت بکن؟ کہ ما اللہ رب العزت ءِ عبادت ءَ بکنیں، ہنچو کہ آئی ءَ مارا حکم داتا اے مبارکیں ماہ ءِ تہا۔ گڈ الحمدللہ منا، ترا اللہ رب العزت ءَ مبارکیں ماہ ءَ، اے رمضان ءِ ماہ ءَ ترا ہست و سلامت کتا، صحت و عافیت داتا۔ گڑا مرچی رمضان ءِ اولی روچ ایں۔ اے مبارکیں ماہ منا و ترا کلیں مسلماناں مبارک باتیں۔ و اللہ رب العزت ءِ کرا ما ہمے دعا ءَ لوٹاں کہ مارا و شمارا اللہ رب العزت ہمے توفیق ءَ بداں کہ اے ماہ ءِ قدراں ما بزانیں۔ ہنچو کہ اللہ رب العزت ءَ مارا حکم داتہ وتی قرآن ءِ تہا اے ماہ ءِ فضیلت بیان کتگاں، و ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ وتی مبارکیں سنت ءِ تہا اے ماہ ءِ فضیلت بیان کتگاں، ما ہنچو اے ماہ ءِ گڑا قدرا بزانیں عزیزاں۔ منی براتاں، اے مبارکیں دیوان با انشاءاللہ رمضان ءِ ماہ ءَ کتاب صیام ءِ بارہ ءَ۔ مئے علماء ءَ تی یک عالمے عبدالغنی المقدسی، ابو عبداللہ عبدالغنی المقدسی محدثے بیتا، اشیا رسول صلی اللہ علیہ وسلم ءِ احادیث عمدۃ الاحکام کتاب ءِ تہا جمع کتگاں کہ ہمے کتاب اے مئے دستان دلائیں۔ اے کتاب ءِ تہا اے امام ءَ رسول صلی اللہ علیہ وسلم ءِ احادیث لہتے جمع کتا، صحیح حدیثاں، ہما حدیثاں کہ صحیح بخاری مسلم توکا ہستاں اے حدیث۔ اے حدیث ءَ اے کتاب ءِ تہا دگہ یک خاصیں کتابے جوڑ کتا، اے امام ءَ نام کتا کتاب الصیام کہ روچگی ءِ کتابیں۔ اشی تہا اے کتاب ءِ چیرا امام عبدالغنی مقدسی ءَ ذکر کتگا، 30 و چیزے حدیث ذکر کتگے روچگی بابتا، رمضان ءِ بابتا، رمضان ءِ فضائلانی بابتا۔ گڑا انشاءاللہ اے مبارکیں ماہا ما اے احادیث انشاءاللہ وانیں و مئے گپ و دیوان انشاءاللہ ہمے احادیثانی بابتا بیتیں و ما رسول صلی اللہ علیہ وسلم ءِ احادیثاں وانگائیں، بزاں ما رسول صلی اللہ علیہ وسلم ءِ دیوان ءَ نشتگیں۔ گڑا انشاءاللہ مئے دیمے دیوان ءَ چہ انشاءاللہ احادیثانی وانگ شروع بی۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.